اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ سعودی عرب ءَ ریکوڈک شیئرز ءِ بہا کنگ ءِ بابت ءَ قول بند داں دسمبر ءَ گیش ءُ گیوار بیت۔ پاکستان ءَ ریکوڈک منصوبہ ءِ بابت ءَ سعودی پیشکش ءَ وشی بیتگ۔ پاکستان اے پارٹنرشپ ءِ دلبڈی ءَ کنت۔ ریکوڈک منصوبہ ءِ پارٹنرشپ کمپنی بیرک ءَ وتی شیئر بہا نہ کنگ ءَ انت۔ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گوشگ انت کہ بلوچ مہلوک ءَ یکجاہ بوہگی، چیلنجانی دیمپانی کنگ ءِ واستہ یکجاہ بوہگ ءُ ہمپتی الم انت۔ اقتدار ءَ آہگ ءَ پد جنگ ءِ دارگ، بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ گامگیج زوریں۔ ما گوں رہشون ءَ گپ ءُ تران ءَ سوبمندی ءِ نزیک ءَ سر بیتگیں۔ دوبر اقتدار ءَ کائیں ءُ گپ ءُ تران ءَ بندات کنیں۔ ہزانگ ءِ اداروکی وزیر ڈاکٹر شمشاد اختر ءِ گوشگ انت کہ درستیں ادارہاں I am F ءِ ٹارگٹ ءِ سرا عمل درآمد کتگ۔ درستیں ادارہانی کارکردگی جوان انت، I am F ءَ گوں گپ ءُ تران جوانیں وڑا دیما روگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ گوشگ انت کہ معاشی دیمروی ءِ واستہ ڈبل اسپیڈ کار کنگی انت۔ مارا ایوکا پاکستان ءِ دیمروی ءَ لوٹیت۔ ایم کیو ایم ءَ گوں ہواری ءَ ملک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ کوشش کنیں۔ مارا درستاں ملک ءِ واستہ کوشش کنگی انت۔ سندھ، بلوچستان، خیبر پختونخوا ہوار درستیں ملکاں یکیں وڑا دیمروی دیگ بیت۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ انت کہ افغان رہشونانی بیہاری بیان افسوسناک انت۔ لہتے افغان رہشونانی غیر ضروری، غیر ذمہ وارانہ بیان ماحول ءَ ہراب کنگ ءَ انت۔ اے بیان ءَ پد ناشرکاری ءِ ویلاں گیشی آہگ ءِ موہ رسیت۔ پاکستان ءَ ہما کہ خدشات ہستاں، آہاں گیش شاہگان کاں کہ ناشرکار افغانستان ءِ سرزمین ءَ کارمرز کناں۔ سائفر کیس ءَ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءِ درخواست ضمانت ءُ فرد جرم جنگ ءِ فیصلہ ءِ ہلاپ کیس گوشدارگ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ شاہ محمود قریشی ءِ درخواست ءِ سرا کیس اوشت ءَ پد گوشدارگ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ کیس ءِ درگت ءَ ریکارڈ پیش بوہگ ءَ داں وقفہ زرتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ تحریک انصاف ءِ قانونی ٹیم ءَ گوں گند ءُ نند کتگ۔ پی ٹی I ءِ قانونی ٹیم ءِ وفد ءَ بابر اعوان ءُ بیرسٹر گوہر ہوار انت۔ اے موہ ءَ پی ٹی I ءِ وکیل ءَ الیکشن کمیشن ءَ چہ انٹرا پارٹی گچین کاری ءِ درگت ءَ نبشتہی فیصلہ شنگ کنگ ءِ لوٹ کتگ۔ امریکی ڈالر ءِ برز روگ ءِ رد برجاہ ایں۔ مروچی بیپار ءِ نیام ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر گیش گران بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 11 پیسہ گران بوگ ءَ پد 286 کلدار 50 پیسہ ءَ سر بیتگ۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ 286 کلدار 39 پیسہ ءِ سرا بند بیتگ۔ بلوچستان ءَ ہوار ملک ءِ گیشتریں دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور گواری ءِ گمان۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ءِ جمبر ءُ ساچان بوہگ ءِ گمان انت۔ کوئٹہ ءَ ہوار بازیں دمگاں ترندیں گواتانی ترندی ءَ گوں ہور بیتگ۔ کلات ءِ دمگ منگوچر ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا کوچ ءُ گاڑی ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ چار مردم بیران ءُ بازینے ٹپی۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ ٹپیانی تہا دو ءِ جاور نگیگی۔ لیویز بنشون ءِ ردا مسافر کوچ کوئٹہ ءَ چہ کلات ءَ روگ ءَ بیتگاں۔ اورماڑہ ءَ دریا وردنانی یکدار زر ءَ بگتگ۔ یک دریا وردے بیگواہیں۔ ہندی دریا وردنانی گوشگ انت کہ اورماڑہ ءِ دیم ءِ زر ءَ دریا وردناں مزنیں بوجیگ ءَ بروکیں یکدار زیر آب بوتگ ءُ دریا ورد بگتگاں۔ یک دریا وردے انگت ءَ بیگواہیں۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ اداروکی وزیر ڈاکٹر امیر محمد جوگیزئی ءِ گوشگ انت کہ بلوچستان ءَ کونگو وائرس ءِ ہترناکیں رنگے ءَ شنگ انت۔ بلوچستان ءَ مال ءُ دلوتانی بیپار کنوکانی سبب ءَ کونگو وائرس شنگ بوہان انت۔ کونگو وائرس سبب ءَ داں دیمیں ہفتگ ءَ وارڈ سیل بیت۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوں چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ چیف الیکشن کمشنر لس گچین کاریانی برجم دارگ ءِ بابت ءَ اداروکی مزن وزیر بریفنگ داتا۔ اے درگت ءَ مزن وزیر ءِ گوشگ اِنت کہ سرکار الیکشن کمیشن ءَ درستیں بنکی گواجن دیگ ءَ ساڑی۔ اسرائیل ءِ غزہ ءِ سرا ارش برجاہیں۔ اسرائیل ءِ ارش ءَ شہید بوتگیں فلسطینیانی کچ 10,000 ءَ گیش اَنت۔ کساس 25,000 ءَ گیش مردم ٹپی اَنت۔ دومی ڈبلیو ایچ او ءِ گوشگ اِنت کہ غزہ ءَ 160 ءَ گیش ہیلتھ کیئر ورکرز بیران بیتگ اَنت۔ ہیلتھ ورکر نادراہ ٹپیانی چار ءُ تپاس ءَ بیتگ۔ گوادر ءَ جی ڈی اے ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ دکانانی شیڈ دور کنگ ءِ ہلاپ ءَ دکاندارانی زہرشانی درشان کتگ۔ گوستگیں روچ ءَ ضلعی انتظامیہ ءُ جی ڈی اے دکانانی شیڈ ءُ تجاوزات ءِ ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ دکاندارانی گوشگ اِنت کہ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ شیڈ ءِ دور کنگ ءِ واستہ 10 روچ ءِ مہلت داتگ۔ مستونگ ءَ زمستان ءِ اولی ہورگواری ءَ پد موسم سارت بوتگ۔ ہور ءَ پد شہر ءِ دگ ءُ کور ءُ شیپانی ندارگ پیش دارگ ءَ اِنت۔ سیوریج سسٹم ءِ جوان نہ بوگ ءِ سبب ءَ مستونگ ءَ ہم ہورگواری ءَ پد دگ تالاب جوڑ باں۔ ماشکیل ءَ محکمہ جنگلات ءِ بے پرواہی ءِ سبب ءَ جنگل سرجم ءَ ہلاس اَنت۔ ماشکیل ءِ وڑیں ریگزاری دمگ ءِ واستہ درچک ہژدری اَنت، بلے محکمہ جنگلات ءِ نادلگوشی ءُ بے پرواہی ءِ سبب ءَ درچک برگ بوگ ءَ، چریشی ءِ سبب ءَ ماحول بدل بوہان اِنت۔ میرپور خاص ءَ کروڑاں کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جتگیں اسٹریٹ لائٹس 4 ماہ ءِ تہا سرجم بوتگ اَنت۔ اسٹریٹ لائٹس ءِ بند بوگ ءِ سبب ءَ دگانی سرا بازیں ویل پیش آہگ ءَ اَنت۔ دز ءُ ڈنگی ویلانی تہا ہم بے لینی ءِ سبب ءَ گیشی آہان اِنت۔ لاڑکانہ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کساس ءَ کمی ءَ ابید لاڑکانہ ءِ لس مہلوک ءَ ریلیف نہ رستہ۔ ضلع انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ سبزی، گوشت ءُ اے دگہ چیزانی نہاد ءَ کمی نہ اتکگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ تیل ءِ نہاد کم بوتگ اَنت، وردنی چیزانی نہاد ءَ ہچ وڑیں کمی نہ اتکگ۔ فیصل آباد ءِ شہر ءُ آئی ءِ کش ءُ گوراں مج ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ ہمک گور ءَ مج ءُ تاموراں لس مہلوک ءِ زند عذابانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ موسم بدلی ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہی شنگ اَنت۔ اداروکی سرکار ءِ نیمگ ءَ چہ سینیٹ ءَ بل پیش کنگ ءِ سرا سینیٹرز ترندی ءَ ایراد گپتگ اَنت۔ رضا ربانی ءِ گوشگ اِنت کہ ملک ءِ تاریخ ءَ اولی رند ءَ اے وڑ ءَ بوتگ کہ اداروکی سرکار ءَ بل آورتگ۔ بل ءَ ایوک ءَ ہما سرکار پیش کت کنت کہ سینیٹ دیوان چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ آئین ءِ ردا اداروکی سرکار سرکاری کارانی بابت ءَ مینڈیٹ اِنت۔ آئین ءِ ردا اداروکی سرکار ایوک ءَ 90 ایوک ءَ ہژدری گامگیج زرت کنت۔ جمعیت علماء اسلام ءِ رہشون مولانا عبدالغفور حیدری ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءِ معاشی کوش کنگ بوگ ءَ اِنت۔ مروچی بلوچستان ءِ زمیندار زہرشانی کنگ ءَ اَنت۔ گندیم ءِ کشت ءُ کشار ءِ واستہ آپ ءِ باز لوٹیت۔ بلوچستان ءِ مہکم ءُ معاشی دیمروئی ءِ ہاترا جیڑگ بوگ ءَ نہ اِنت۔